السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ سنگت، آئے ٻیٹھے ہیں ہوٹل تے چاہ پیوݨ۔ روزے رکھے کائنی سے، گرمی کھاندی ہے ساکوں، کم کرݨا پوندے۔ کیویں ماما؟ بالکل ماما، جتوں روزے رکھے، سارا ݙینہہ ڈیوٹی کرݨا سے۔ افطاری the time تاں پہنچ ویندے ہو۔ کیا کروں، مجبوری ہے، ولا ݙینہہ سارا بھڳیندے سے۔ ہاں یار۔ افطاری تے کرݨی پوندی۔ استاد، چاہ شاہ پی کے ݙیوے۔ نیت صاف کائنی ہوندی، روزہ تاں رکھ۔ ہاں یار۔ حرامی تے جو۔ مارکا چاہ پیندے پئے ہیں۔ ہوٹل والا نواں بندہ منگوائے سے۔ اساں صرف ایہیں کوں ݙیکھݨ آندے ہیں، باقی چاہ دا تاں بہانہ ہے۔ ایویں ڳالھ ہے کیا نا؟ بالکل۔ جی، جی، ولید۔ منٹ تے اُتے تھی ڳئے۔